اسہ روزدار پز وچ اس من سکوفیت گمت اس من کنجوس بنمت اس دن ول درائے حضرت اللہ یت گرس اندر آز دی قرآن کھولن تم روزن چی ہشی کر یمن گرن اندر آز دی قرآن کھولن نہ مالس توفیق نہ ماج توفیق نہ کور توفیق نہ نجس توفیق قرآن کھولنس ثور پانچ دو گئی اگر اکے اکے سپار تیل تی گسے چاہتے پانچ پانچ سپار پچ مس گسنا اس رات جمعہ پڑی اس میں یہ پن ٹوٹ رفیق سی بلہ مسجد اچن اچن ون میں أكس بچی متعلق نفرن رات اس چور میں جو تم ترووہ سپار سی پڑھ چور نہیں دوہن مجھ تم ترووہ سپار پڑھ مجھ یمتش کوڑے یمتش کوڑے یس کوڑ ناز دبازی غلط کاری یس نیچو ناز دبازی آزد اصلا پھر دعا آسن کرن شر رب ربا ان بول ماہ رمضان دا کرے قسم تو شر تم دعا کر بدل ماہ رمضان ما کنا دوست بدل شر تم دعا کر ربا سارس تی منگوئی یتارس تی منگوئی پہنچن وقت تر منگوئی رات کی تیز وطن پتہ سی منگی نارش والے سسون منگن کرت قبول تم سانی روز کرت وین قبول وہ سار ستس مچن کھانا یون سکھیا ات کری برکت حضرت اللہ سوچ کوڑس دادس من چھکا سوچ چنس کوڑس دودس بن یو ہے الا یو ہے بن سلاج واللہ سوچ دنیا کے ڈاکٹر اگر سکور خدا لا الہ ولی اللہ تعالی سے دربار سوچ شفا سوزی ذات ذل جلال حضرت اللہ سکر روز القدر سبدلا پن پان یہ شیٹن ستھن اپور گو ریش سفید گو کتس کالس روز ویس نشن تو پوڑے ہی خدر جمع کرن تمن تریز کو زمدار ربی کائنات مگر مسلمانو تشن پانی کا بریا خبر نو ماہ رمضان آسے سانی قسمت سندر یا ناسے رات جمعہ نماز عصر پت سنی سالہ کے سندر جمعیت کا بزرگ کار کناخ تو ایس مشمد فیض بکس ان للہ و ان الیہ کوئی تھا نوس تمنا ماہ رمضان دار اس ناس تمنا مگر قبر چھو کس کارن چھنا قبر چھو کس کارن تین کفن کو انتظام تین دفن کو انتظام گئی مش خبر سون حال کیا ہے ون جت ماہ رمضان ربن نو آسیا قسمت اسیا نا آسیا یمن لمحاتن کریو قدر یمن ذہن کریو قدر واللہ یہ یوت جسا عبادت یت ربن فرمو تو کوتا ونیو یمن سواب بکوتا فرماو ہو دبک روزت چھ رب سنی خطر سدی ایمیو کاجر پانے ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قال الله عز وجل يا ابن آدم انفق انفق عليك متفق عليه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزخاب همومنا وغمومنا اللهم استر عوراتنا وامر أوقاتنا اللهم اتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وذرياتنا من النار اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى الغائبين اللهم اشف مرضانا ومرضى السائلين واغفر لموتانا وموتى المؤمنين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم تقبل صيامنا اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا اللهم تقبل قيامنا اللهم تقبل ركوعنا وسجودنا اللهم تقبل ركوعنا وسجودنا وتلاوة القرآن وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين خوشیاں آت باسا وچھ آو ماہ رمضان خوشیاں آت باسا وچھ آو ماہ رمضان
پرتکا اکھاچو تبلا وچیاو ماہی رمزا پرتکا اکھاچو تبلا وچیاو ماہی رمزا سہرس وطاچ ساری ربس مگام یاری سہرس وطاچ ساری ربس مگام یاری پرت کا پراچھ قرآن وچ آو ماہی رمزا پرت کا پراچھ قرآن وچ آو ماہی رمزا خوشیم اوت باسا وچ آو ماہی رمضان تقوی یوان در دل عرفان گسان خسل تقوی یوان در دل عرفان گسان خسل بُتھی بُتھی دیوان شیدا وچھیاو ماہی رمضان بُتھی بُتھی دیوان شیدا وچھیاو ماہی رمضان پرت کا اکھاچو تبلان وچھیاو ماہی رمضان افطار یلی کران سی آسن جشاد منی افطار یلی کران سی آسن چشاد منی تازیم گچاچو ایمان وچیاو ماہی رمضان تازی گچاچو ایمان وچیاو ماہی رمضان خوشیم اوت باسان وچیاو ماہی رمضان شب قدر ملچ سری ود ود کران زری شب قدر ملچ سری ود ود کران زری منگ منگ کران مسلمان وچیاو ماہی رمضان منگ منگ کران مسلمان وچیاو ماہی رمضان پرت کا اکھاچو تبلان وچیاو ماہی رمضان ربس مگان چھو اتخر یا رب اسر غم کرے ربس مگان چھو اتخر یا رب اسر غم کرے کر پور سونی ارمان
وچاو ماي رمضان رب كربور سون ارمان وچاو ماي رمضان خوشين اوت باسان وچاو ماي رمضان واجب الاحترام محترم نذیر صاحب امام مسجد صدر مسجد انتظامیہ مسجد سامین مین ٹٹ رفیق شفیق یمن تان مین آواز شواتن یہ سا جماعت یس ربی کائنات ونکن نماز اثر با جماعت ادا کرن پت اللہ تعالی ہن ٹھہر اس پنس گھر سندر یہ سو اللہ تعالی سن فضل اللہ تعالی سن کرم یمس یچ ربی کائنات دین رب العالمین اس بار بار یمن مجلس اندر شمولیت کرن توفیق پت کرن پن دربار قبول رب العالمین سون سمن مگر سمن سندر گچ آسن اکول چیز غرض رضا حضرت اللہ پنن عجزی پنن انکساری تلکر بیان مسلم کتاب و ذکر کے حوالے نبی رحمت صلی اللہ علیہ وسلم راوی چو امیر معاویہ رضی اللہ تعالیٰ ان کرن بیان ان رسول اللہ خرج علی حلقۃ من اصحاب اخدو کو ادا پن حجر خاص مسجد تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے اس روایت سندر سو آمد رب العالمین ان قرآن کریم نازل یم اللہ تعالی سے ذکر آسن کرن تینز مجلس اندر گچو شامل پنی حجر مبارک اندر درائی بامرے ہوت محمد رسول اللہ رواتن اندر شام دوش مبارکن پیٹھوس کملی مبارک ایبے بامرے اندر پتھر نوخ تشریف حنائل پج حنائل تشریف نوخ اتو چک اکی جائی یارن حض جماعت صحابن حض جماعت اکی جائی جمع یہ پر ونکن سی جماعت آئی پنی غرط رویت دور دراز علاقوں پیٹ پنے غرو اندر دکانوں پیٹ کار کو رخ بند آئی مسجد اندر اتھے پوٹے اس مسلمان انہوں جماعت ہے کہ جائی جماع یمنی اندر لب قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یمن فرموخ فقال ما اجلسکم اے مینو یارو تو ایکم چیزن کرنو یتنم جماع اس گئی اتنا جمع دوہ اس پڑن اثر دن ایرن اس از پڑ اثر اس ٹھہرے یتی اتھا اس کا مقصد آس نا ہنگ مانگ ٹھہرن یت کا تو ہی کیا اتنا اس کارن یک جا ٹھہرے قالو جواب جت اصحاب رسول صلی اللہ علیہ جلسنا نذکر اللہ اس اس یتن ٹھہرے دنیای کا غرض سن اش کرن ذکر حضرت اللہ یہ جماعت اش کرن ذکر حضرت اللہ چنا کرن یتن قران و حدیث چلن آسی بوزن ول تو ونن ول یم سری چ ذکر اللہ سند کیا جی جمعہ دو چھو ولی سب دیون خود بٹھنا باقی سری لوک چ آسن خاموش
مگر تلتی فرمو رب العالمین یا ایہا الذین آمنوا اذا نودی علی الصلاة من یوم الجمعہ پس او الی ذکر اللہ پس پکیو اللہ تعالی سے ذکر کن حالانکہ اگر ام خاموشی تید بہن مگر یہ ساری چیون مجرا قطن در ذکر اللہ سند یہ مطلب ایسا کرن اللہ تعالی سے ذکر یا رسول اللہ ونحمدوہ بیش کرن تسن تعریف رب سن کرن ذکر بے کرن تسن تعریف کمس رب سن تعریف علامہ حدان الاسلام ومن بہی علینا تمس رب سن کرن تعریف یہ میں ربن منت تھیت اس بنے مسلمان یہ میں ربن منت تھو اس بنے مسلمان کائنات سندر چھو تعداد لحاظ دویمس نمبرس مسلمان گو یم اسی بروٹ چھ گڈنکس نمبرس تم چھن مسلمان تمن چھن یہ نعمت دزمت کہ مسلمان چھ دویمس نمبرس امی پتہ چھ واریہ نزمن سوچ یمن یہ دولت دچوی ربن توی تب بچر رب العالمین یہ میں دولت خطر یہ دولت اس ربن فرمو ان دین عند اللہ الاسلام یہ بڑ دولت اگر کہی نہ سے آسن یہ دولت چھ سٹھ آسانی خطر اسے سے تمیس رب سن تعریف کرن بیتا سن ذکر کرن یہ میں ربن اس مسلمان بنو یا رسول اللہ صلی اللہ قال اللہ ما اجلسکم الا ذاق فرمویک تو چھو رب سن قسم تو چھا امی خطر جمع نیت جو تام نے سن درست آس تو تام لگ نے سونے بہن کنی مالک کر کے نیت درست آس اگر کا مز خطر اومت آس اگر کا بدل کنی غرض آس اومت نیت جو تام نے صحیح آس تیل کر اللہ تعالیٰ اس پنس رحمت اس امیدوار نبیو فرمو رب سن قسم چھو تو چھو امی خطر جمع قسم دیت نبی رحمت قالو واللہ ما جلسنا الا ذاک امون رب سن قسم جیس امی خطر جمع یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسے زمین خطر جمع غمیت یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم قال فرمویک اما انی لم استخلفکم لکم تحمتا لکم ولیکنہو اتانی جبرائیل علیہ السلام میں نے یارو تو امت بیواز کیا جد قسم نبی رحمتا صلی اللہ علیہ وآلہ وسلم ہنگ منگ جتن قسم دی نبی رحمتن اتانی جبرائیل بوسس خجر مبارک سندر منشن تشریف جبریل علیہ السلام میں کن آؤ جبریل علیہ السلام فاخبرنی تمی جبریل اندسم خبر میانس نپانس پتا مین یار چکن جائی جمع میں کدوس علمی غاب بوسوس گری خجر سندر میں کدوس پتا مین یار گئی کن جائی جمع میں نسوس علمی غاب خبر دسم جبریل تمیس دوس نپتا تمیس دس خبر عرشوال رب العالمین منی شاو جبریل علیہ السلام تمید اسم خبر پان لجم نے پتا کیا جمی حدیث کے الفاظ ولیکنہو جبریل علیہ السلام اخبرنی تمید اسم خبر دہن پانے اسم نے پتا جبریل انون چیل چکیں ونی میون ربی کائناتن وَمَا يَنْتِقُ عَنِ الْخَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى کین فرماون تو تان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تامن گائیڈ کرے حضرت اللہ اوے چھ سونی ایمان
علم غابی قسمی دانم بجز پروردگار گر قسے گویم کی من دانم ازو باور مدار اگر قاونی بچل شنتن خبر پات ونن تشنز بروٹ ونن اگر احد سو بنی اگر چارج موچ بنی اگر بیاغ سو بنی میں چھ پتا دبیس نانا یہ اس نے پتا انبیاء کرام انتی علیہ السلام یہ تام نے تمن با خبر اس کرن حضرت اللہ دبی نبی اس ونن بازی کان خبر گبچ دبیس مصطفیٰ ہرگز نہ گفتے تان گفتے جبرائیل جبرائیلش ہم نہ گفتے تان گفتے گردگار جبریل اس ونن خبر نبی رحمت جبریل اس خبر ونن حضرت اللہ جل جلالہ جل شانہ بہت سارز کر فرموئے وَلَاكِنَّهُ جِبْرِيلٌ عَلَيْهِ السَّلَاةُ وَالسَّلَامُ فَأَخْبِرْنِي أَنَّ اللَّهَ يُبَاغِي بِقُمُ الْمَلَائِكَةِ مَدِسْ جِبْرِيلٌ خَبَرْ دُبْنُ رَبَلْ چِي فَرْمَاوَلْ چون یار چِ فَلْعُنْ جَائِ جَمَا چون یار چِ فَلْعَنْ جَائِ جَمَا تِمَنْ مُتَلِقْ چِ وِنْكَلْ رَبُ الْعَالَمِينَ تھَكَلْ تون چو تھکن ونکن ملکن اندر ربی کائنات تم چو زمین اس پر میون کرن یاد تون چو آسمان بڑھ کرن یاد حضرت اللہ گیا یم زمین اس پر آسن جمع اللہ خدا لسن اس گھر اس اندر رب سن یاد کرن تون یاد چو کرن ملکن نش حضرت اللہ یہ جماعت اس آخ خصوص ہے دویم ونیرو نیو تشریف یمن دیو سانے طرف خوش خبری یا رسول اللہ انکم مغفور لکم قد بدلت سیئاتکم حسنا تب رب چو فرماون اور جماعت سندر جمع گچن والیو دینی مجلس اندر جمع گچن والیو رب چو فرماون نہ صرف تونن گنہن مغفر تھیو بلکہ تونج گناہ بدلائی نیکے نندر حضرت اللہ جل جلالہ جل شانہ رب العالمین یہ جماعت شومس امی غرض ماہ رمضان روز دار روز تجنہ تھونی کے چھڑی فاکر افطار وقت نزدیک چنس گرس اندر سے جمع اچن کہ گرس بی صرف گرس یوت یہ سیاہ کار اس ونہ گار اس پن سیاہ خری ہے تم چانے دربار پن ناب خری ہے تم چانے دربار اے عرش والے رب از کر سون منگن قبول از کر سون حاجات روا از کر سانن گنہن عفو از کر کوڑی مالن پرد پوشی از کر گبر مالن پرد پوشی از کر سون خاجات روا ربا سون خاجات روا ربا وین کر روا ربا عز کر روا ربا یتنیر بروڑ کر روا ربا یتنیر بروڑ کر روا امسی رب العالمین سوزی منگن یوشی دنوال ذات زلجلال حضرت لبس یا رب چونی آسرا حمد و سنا اے مالک عرض و سما حمد و سنا رب اش اقرار کرن از تانی گو غلط مگر دل تیچے اقرار کرن چونی کرانس بندگی کر دور اسنیش گندگی ربا کہن رتن گئی گوانا ترہن ورین گئی گوانا سجین ورین گئی گوانا از آئے از دیتوت عزت اپنو کام از کروت بیمائی رمضان اتا
از چچنس دربار سندر زار پار کرن رب العالمین از بدل آو سونی دل از کر سون دل تقوا سے مالا مال از بنا شرمدار تے خیا دار سانن اولادن کر سانن کوڑن کر کوڑی مالن کر یری بے اولادن سوز اولاد از سوز بیمارن شفا آمین یا رب العالمین چونی کرانس بندگی کر دور اسنیش گندگی پاکی پسند چھئی خلکا حمد و سنا رب سن تحریب گو پوز گو نا رب یاد کرن گو پوز مگر اشب آخی مانتی چھوئی نا خبیب خیر الانام در اتباع تھو تزگلام تی دن جخانل منزدہ حمد و سنا تی دن جخانل منزدہ حمد و سنا ماہ رمضان پڑھنے سے درود لکھ چھو پام پڑھنے والا دبن یمچن پڑھنے یمچن درود اس منکر نعوذ باللہ فاصلہ کرو مشہر سندر یہ مجھے فاصلہ جا فاصلہ کرو مشہر سندر کسوس درود مانن تو کسوس مانن ہاں ہاں اسے انکار کرن درود اس مگر اس میڈن کشمیر آس اس میڈن یو پی آس تا درود اس کروی انکار کرو اس نا اس دبن درود چلی سوئی اس چلو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنے جو یہ کرو وسالت درود کرو شفاعت ماجو کوڑے خمشیرو بزرگو یہ مستر ستت وری غسن پتتے یہ من از ماہ رمضان سندر صبح پیٹس پھج یا سار کھن پیٹ ونستام دہلت دے آسن درود پڑھم سکت مسلمان پڑھنے جو بخیل فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم البخیل ذکر تو اندخو فلم یسلی علی کنجوس بخیل چسو یہ مز بروڈ کا نسم مبارک ہے نا آو محمد پت پڑن صلی اللہ علیہ سون ایمان بلبو علی سون ایمان چا اگر اکس مجلس اندر حتی لٹی اسم مبارک ہے محمد عربی سن صلی اللہ اگر نم تی لٹ پڑھو درود اکی لٹ پڑھو نا انس فرمو یمی حدیث مطابق بخیل محمد رسول اللہ کیا نبی چھو فرماون یمیس بروڑکن مین ذکر کرنا آئی یہ تی لٹ ناو یہ ہے تیت لے گیس پڑھو صلی اللہ علیہ یہ چھو سون ایمان درود برزاد اقدس محمد رسول اللہ سلام درود سوئی یس ہچنوئے نبی رحمت سلام تے سوئی یس عطایات سندر ہچنوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز پڑھ پدگو آخ سبا کھڑا گنڈن گل باقی سب دی گئی کھڑا گنڈن گل یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ اچھن دلیل از رسول اللہ سلام ہچنوئی معراج سندر یہ ربن دب کیا زیتا دبن ربا بکی آنا ہاتا جی تچ سوری چو تلتی دی کین دبن ربا اتحیات للہ وسلوات و طیبات مین مولی عبادت مین جولی عبادت مین قولی عبادت محض رضائی حضرت اللہ ربن فرموس منی میانی طرف یمن ترین انامن ترین انام السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ علی وبر مین سلامتی مین رحمت مین برکت اسم چپٹ نبی رحمت اللہ ربا بمچس کنوی زون مشو آیا حال پوید کن مشو امت پوید کن ات رحمت اس ات برکت اس ات فضل اس السلامتی ات کرن مین امت دی امیدوار
ربن فرموس السلام علينا ولا عباد الله الصالحين امچانی امت من صالح آسن روزدار آسن نماز گزار آسن زکات دین وال آسن فرض حج گھسن پتا حج کرن وال آسن تم تی ات سلامتی امیدوار ات برکت ات رحمت ابن سلام یل واپس آئی ڈول ہیت معراجی ڈول کیا شیرینا حلو چوٹا معراجی ڈول چھ نماز یل واپس یہ ڈول ہو امت اس فرمویک یتا تی حکایت گئی نا یہ سلام تھیو عطا یات سلام بس یہ سلام تو یہ درود یل تے پڑھیو نا یہ بنیو شفاعت واللہ یہ کرو شفاعت یہ کرو بسارت مسلم زساز ذات ست ست حدیث نمبر جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ چراوی فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مانو یارو انی لا عارف خجرم بمکہ کون یسلم علی قبل ان ابسا میں نے یارو مکہ سندر چکنی خانہ تچ عزد پرزناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساس نبوت بروڑ سلام کر رسول اللہ تفکانیو چھ عزد پرزناون محمد ساس نبوت بروڑ باست بروڑ سلام کر نبی رحمت انی لعارف اللہ تتکانی چھو عزد پرزناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتمنات خان دبنت گل حجرو ساتائی شجرو نتکل حجرو ساتا شجرو شکل کمرو بیشارتی گی فمحمدنا ہوا سیدنا فلئی زلنا بیجابتی گی بیئی جبریل عطا لیلت الاسرا والرب دعا للخزرتی کس آئے یمس کنی دیا سلام کرن یمسن خطر کولی آئی پراتن پراتن یس میراج اس خور رب یہ کائناتن کس آئے ماہ رمضان چھو یاد پاول سار کھن والی مبارک روز تھول والی مبارک تلاوت کرن والی مبارک مگر روزن ہن فلسف یس بیان کر قرآن مجیدن سو گویا چھ حاصل کنا نا روزن ہن فلسف لعلکم تتقون تقوی گزار بنیو خا پریہز گزار بنیو خا اگر روز تھون پت تس لکھوا کوئی رود اگر روز تھون پت تس بنے موجی رود اگر روز تھون پت تس مدیان تھی رود اگر روز تھون پت تس لڑائی جگڑ کرن وا رود تیرے فرموئی محمد رسول اللہ من لم یدا قول الزور ولا عمل به فلیس للہ حاجتا فی ان یدا طعامہ و شراب پنن اخلاق نہ بدلاون والی اگر چمز کریکٹر پود غون اخلاق پود غون نرمی پود غین چ تقوی حاصل غوین چون پھاک دین چن کہن ضرورت چون بت کھن دیش تراون چن کہن ضرورت ذات ذل جلال حضرت اللہ اخلاق ماہ رمضان چ ہشناون اخلاق نماز چ ہشناون اخلاق زکات دن چ ہشناون اخلاق حج کرن چ ہشناون اخلاق اخلاق کیوں تھی اخلاق
صحابہ اخ سو سفرس یو ہے آو گھر واپس مدینہ یہ لیاو سیر شواری ہو لباہ آخی شرس بجے مز اگر سیر گھری مونا کنجائی پر دور سفر پر شریعت چوانن یا تکیز گھر کن خبر آسن بلوٹھی تھیت گوچی جن بول اگر خبر تمن اسن جاد سیر گشن گھریو اگر جاد سیر وہ واری اکال گسن پتاو سفر پر تیلی گشن نبری ٹھارن رات سبز گشن گاش ایم ایسا گھر کن خبر دسمز کین یا آو یل سیر کو واریا اندو ونکہ کرو گرگن سے خبر دی نہیں یا پرکین کہ سنت اس خلاف بہتر چھو آخ بجے مثال شزور ونچہ چواری بجتا ہم گھنٹ سترے بہتر چھو یم ترہ گھنٹ گزاری مسجد نبوی اس اندر نمازہ پڑھو تلاوتہ کرو بے کرو نندرے گھاٹا گاشی فجر پڑھو بدگسوں گار ٹھیک کرو نا آو کرن تلاوت پڑھن سنت پڑھن نفل وہ کھسس نندر تھی بشر سنا ترون مسجد نبوی سندر سمزڑا شنگ مسجد نبوی سوس نے یمن دھون لائٹ ہون انتظام کیا بیت اسروت الوائن ہے تو اسن لائٹ ہون انتظام یہ تو ایتون شنگ رس سے دیم اس پیج نندر تحجد اک وقت بود گریاؤن قراری محمد رسول اللہ حجر مبارک تھی مسجد نبوی چھو یک جا چھنا میں تو یہ کہ مسجد نبوی چھو چار دے ویری جیسے مسجد چھ یہ مسائل چھو حجر یہ میں لائب پیٹ خوات لائب دا یہ میں چھو حجر حجر کو کمر سانی الماجر نیم کمر اس تی من چھو سانی ونا حجرات ایم ان چھو تیم کمر من چھو دیواری ہوت یہ میں چھو مسجد نبوی ہوئی من چھو حجر یہ وہی حجر من چھو آخری حجر حجر آشیہ چھو اتندر چھو ڈاکٹر ایت محمد رسول اللہ مون تو سوچو ہوئی تنا سوال داری نش یہ مسجد نبوی ہے تنچو ممبر اتن خود بوس فرماور محمد رسول اللہ یہ ممبر پیٹھے آت روزہ اتھرستان یہ تنس خجرہ سندر چھو محمد رسول ایت پڑی اس یکن یہ جاگہ ہن چھ یہ سی جمتی کے باغیو مذبار روزتم میں ریاض الجنہ یہ مہتنس نماز پر زن پڑن جمت سندر نماز پسی پوٹ ہم گمی تاسم نا پسی پوٹ زن جنتس مزی نماز پر بات نہیں رب العالمین سار رب العالمین سارنی واتنا بار بار واتنا اہل عیال ہیت واتنا یہ جماعت ہیت واتنا یا رب یستم و دعا سپا مروا پیر خا تمنا سنا سارنی چھوہ کی نا اکیم دنیا ہی دولت یم گمی دیا سے تیمن چھ پاتا اکیم دوائی لڑکو آو میتے نا چیز موقع یم گمی چھنا اکیم سوری دنیا بید خانے کابس پر آخ نظر روزہ اترس پر آخ نظر یہ آخ نظری چھ زیادہ کم سمجھے یہ وقت یہ سو دنیا سندر یہ نپا دیم نے زیارت کر سو کیا کرنے آو دنیا کرن اللہ تعالیٰ سالحن خدر کھلن درواز ربی کائنا رب العالمین میں تے حضرن باتنا بار بار باتنا تب اس یا رب یستن و دعا صفا مروا پھر خا کابس دک دیت پر خا سبحان ربی العالا یہ پر سبحان ربی العالا ایک لیٹ پر سجدہ سندر پر سبحان ربی العالا تری لیٹ زیاد خود زیاد اگر یوج سجدہ کرو خانے کابس سندر زن پر تری لچ لیٹ کیا جی یتیج لچ نماز تو تیتیج آخ نماز تیتیج آخ نماز یتیج لچ اس نماز اس برابر رب العالمین واتنا او میت حضرن رب العالمین ای جماعت یت واتنا او بار بار واتنا او آل آیال یت واتنا او انترو آرام گردرائی تاجر پرنی محمد رسول اللہ یل تشریف انک مسجد نبی سندر یمن جن پتا میون یار چو مسجد درمیان سندر آرام فرما پتا ماش علمی غرب ماش تشریف اننن پیو پائی مبارک ہم اس یارس پیٹ یہ جن شنگیت کا اینی گٹ اندر آوڑ کار ہم اس پینا خور پیٹ پائی مبارک پیو ہم اس پیٹ مہین لندر منز کا آس
أمس بي فاي مبارك پیڑ کونسو أمس کیا گئس أمس صلی کرخ نیر يوان كوشر بڑ واي وننا يوان كوشر بڑ هاي وننا مگر يوس عربي قروزن بول أمس التقليف ووت أمس البائي مبارك پیو پتا چست بائي مبارك قنسن أمس صلی کرخ نیرت على ترا يا عاما يا سكر نعوذ بالله آما چوخا نابينا چوخا بوزد چونا يوان نعوذ بالله ناسبو تقليف يم الفاظ ود گوش مباركر محمد واتنا نبيو سون قسطام شئتن وسمت شنگر امس ود معنى تقليف امس ود معنى فرمو از بايا ننسى چن پتا چوچو کارام فرما مكن سما ما في شو مغن قص وما أرسلناك إلا رحمة لل واسطة بمد بمبر بوز اگر اجسي انسان اس کا فکر تاری ما في شو مغن يوڑ محمد رسول یہ چوبائن دون جاگر مومولش بمد توتو میمی کوڑیوس خاندر أمس وون تمدوا يي أمس خاندار بي وون نكيه بقى ما يس بس أسمعنا أمس يوت سيء بس يوتري شو مسألة قومات بيشون وون مسألة كيه تونس فوتوس ديوار أما شودن أمي ساتي بيهان غديه ده بذ كريو ديوار وان غسلنا أمس أشتى ميانة شرالني وهو بري غي نشو هو بويزان أنا همس نشو هو بويزان أنا سهرز وقت سهر كون افطار كون ترابي پڑن يلاقيا كوني امس گو تقوى حاصل سهر سوت الحمد لله بان پڑکا بسرے اسمز یہ ہندی کڑی تھی بکھے مے نہیں خزر ہے چھ پراڈن ناز بوتا افطار ونے سد من اور منٹ ونے سد 5 سیکنڈ اس چھ ونی ان یو تو چھ احتیاط کر بالکل کارون چھس كون من جلدی جلدی نہ نہ بچم نہ چاہ بچم اوری ون تے تے لو تری پڑی آ تو خود بور میں صاف الحمدللہ مگر دکان اس پٹھیل بہت اچھن چھون تولنس پات بہن دیر زورن چھن پات بہن غلط کام چھن پات بہن مسافر اس یہ چھ از شب کا در دوت ایز دوت ماہ رمضان اس اندر تے تھیو دروازہ بند گیٹ بند یمن چھ مسافرن پائی مو اس اس بنوم کین يقن چه برنامز کرو درواز بان يوم چه پت گیت وائن امس کہتا او سمی اللہ لکم تا تکون او سان سم یوسا یمن چیزن بات فیرے نہیں نبی فرما مچن کوئی ضرورت فلائسا للہ حاجتا فی ایدہ توامہ و شراب میں نچن کوئی ضرورت بیر سورا بدندا بےمانا بشرما شرابا ڈاکوا کورے کرسچن والا ڈرگس کرن والا منے چھ کوہن ضرورت صرف دو ساسن مسجد اندر صرف دو ساسن نبر کن وانی پنج پیٹ چھکاون اور چھکن ووچ کما چھ نہ کوئی موئی تی گری بیما سچ روز دا كورت روز دا نوشت روز دا ووت وين افتیار یو کس نوش گئی یو کس گرواجن گئی پھیری نی چھن دایا لسی چھن بنائی اتا یاو اس وہو و شہر صبر یاو صبر وہ رہتا چل صبری غوی تا چکس روز چلی سمجھی یاوی ماخی رمضان فرمو اس بایا تکلیف ہوتی میں کر سما مچی چھمگن محمد مگر یارن یل بوزم الفاظ سے نبی رحمت نہیں دبر پانو اگر چاہ گئے سے بگا سا تیت من چکس ونو سا آما چکا چکس ونو سا چکا نابینا وانگوز چاگا سن بغرسا دات من یہ جو محمد رسول اللہ جو گولی گا نتس میں گو غلط میں نے اسے پتا تو ہی جو میں کر گندگی میں کر بیاد بھی
مے کر گستاخی مے کریو معاف یا رسول اللہ فرمیس بایا میں گئی غلطی میں نے وہ تجھے تکلیف سے کر بے معاف یا رشت تربیت کرمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبنا حج میں کر بے ادبی میں کریو معاف یار چھ دبن یور میں کریو معاف میں کر بے ادبی میں کر زیادتی نبی شس فرمان نہ نہ میں کر معاف میں نے ہوتی تکلیف جگڑ کو وار ہس کر نشمان صحاب نشمان محمد نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم بایا بو کرے فاصل ستی مانے کنے کے بتی مانے نہیں کے وہیں کرے بو فاصل منظور چھیا دبن منظور اگر نہ مان نماز مکلی اگر نہ تون فاصل مان نماز مکلی مکلی نا اگر نہ تون فاصل مان روز مکلی حج مکلیو زکات مکلیو عبادت مکلی فلا وربی کنا یومنون حتی یحکمو کفی ما شجر بین از مانو نیشم چاری نیشم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاری شم نا بس کرے فیصلے بایا منظور چھیا دبن منظور چھم یا رسول اللہ فرمویز میں گئی زیادتی ات کر سماف چکر بد کلام ات کری معاف محمد رسول اللہ سکر میں معاف کرے جواب سدی میں معافی چدی معافی محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم جو چاہتے ہو جہانگیری محمد کی غلامی کر عرب کا تاج سر پر رکھ شہنشاہ کے عجم ہو جا اگر تم چاہتے ہو امن ہو سارے زمانے میں تو پھر یہ دولت پوشیدہ محمد کے خزانے میں اگر تو ونن چک امن و امان اگر تو ونن چک کام یو بیت کام روینی اگر تو ونن چک میں روز گز گز نی قبول اگر تو ونن چک میں گز مغفرت کرن حضرت اللہ جل جلال خو جل شان خو فارم اللہ چھئی سبن تابیداری خدا تابیداری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل چھ تابیدار بانی اخنا نبی رحمتن صلی اللہ علیہ وسلم یل چھ تقوی گزار بانی یل چھ اخلاق وول بانی یل چھ کردار وول بانی دل چھ رب العالمین بیان کرن سورہ اعراف کس اکت شون زی مسائی قریم اسلام رب العالمین بیان کرن والرحمتی وصیت کل وصیت کل شیئن مین رحمت چھ تمام کائنات اس گیراو کے یت رحمت اس امیدوار چھوخنا یت رحمت اس بچھسنا امیدوار یت رحمت خطرشنا امیدوار ونکن ماہ رمضان سندر افطار بروڈ رب العالمین گوس پنس رحمت اس کرن امیدوار پنس مغفرت اس کرن امیدوار رب فرماون میں کس کے رحمت میں کن سنی خطرش رحمت میں چھ چانے خطر کائنات کو زر زر چھو میں نے رحمت سوج ولی کائنات کے زر زر چھو میں نے رحمت کو گہراو مگر یہ رحمت گس تمی سرسل رب فرماو ون ون ہو یہ رحمت کمس کر با اتا یہ مغفرت کمس کر با اتا یہ عظمت کمس کر با اتا یہ برکت کمس کر با اتا رب العالمین فرماؤنے تھائی کریم مین رحمت چھ ذرہ ذرہ پڑ بسی ذرہ ذرہ گیراو کریت فسا اوکتو بہا یہ رحمت لیش میں تنسین خط یا ایہا اللذین آمنو قطیب علیکم السیاح تو ہی پیٹھائی روز لکھن قطیب امیم آسود رامر فسا اوکتو بہا پاس لیش میں یہ رحمت تمن لکن ہنی خطر للذین یتقون
گڈنک صفت گست من آس تم گسن آس تقوا گزار یہ رحمت دم تمن یہ مغفرت دم تمن یہ برکت دم تمن گڈنک صفت گست من آس تم گسن آس تقوا گزار اس روزدار پز وچن اس من چھا سکوفیت غمت اس ما چھ کنجوس بنیمت اس چھ دن وال درائے حضرت اللہ یت گار سندر آز دی قرآن کھول تم روزن چھ ہشی کر یمن گرن اندر نہ آز دی قرآن کھول نہ مالس توفیق نہ ماج توفیق نہ کور توفیق نہ نچس توفیق قرآن کھولنس سور پانچ دو گئی اگر اکے اکے سپار تیتی گسے چاہتے پانچ پانچ سپار پاٹی مز گسنا اس رات جمعہ پڑی اس میں یہ پن ٹوٹ رفیق سوچ بلہ مسجد اچن اچن ون میں اکس بچی متعلق نفرت رات اس چور میں جو تم ترہ سپار سی چور نہیں دوہن مجھ تم ترہ سپار پاٹی مز یہ انتی چکو دی یم تشی کوڑی یس کوڑ ناز دی بازی غلط کاری یس نیچو ناز دی بازی از اصلا پھر دعا آسن کرن شد رہت ربا ین بول ماہ رمضان دا گرے کسو تیمہ شد رہت دعا کرن دل ماہ رمضان مکڑا دوست پتہ شہد تن دعا کرن ربا سارستی منگوئی افطارستی منگوئی پہنچن وقتن منگوئی رات کی تیز وطن پتہ سی منگے نرش والے سو سون منگن کرت قبول تم سانے روز کرت وین قبول وہ سارس ہتس مچن کھن یون سو کھیا ات کری برکت حضرت اللہ سو وچ کوڑس دادس من چھکا سو وہ چینس کوڑس دوڑس بین یو ہی علا یو ہی بین سالا آج واللہ سو وہ دنی کے ڈاکٹر آگر سکو رکھنا لائے لائے ولی اللہ تعالیٰ سے دربار سو وہ شفا سوزی ذات زلزلال حضرت اللہ سکر روز القدر سبدلہ پنن پار یو شیٹن ستھن اپور گو ریش سفید گو کتس کالس روزو اس نشن تو کوڑے ہی خدر جمع کرن تمن تی ریز کو ذمہ دار ربی کائنات مگر مسلمانو تشنا پانی قبر یا خبر نو ماہ رمضان آس سن اس قسمت اس اندر یا ناس رات جمعہ نماز عصر پت سن سالا کے سندر جمعیت کا بزرگ کار کن آخ اس وچھن فیس بکس ان للہ و انا الیہ کوئی تھلو اس تمنا ماہ رمضان دار اس نہ تمنا مگر قبر چھ ون کس کڑن چھنا قبر چھ ون کس کڑن تین کپن گو انتظام تین دپن گو انتظام گئی مش خبر سون حال کیا اس ون جت ماہ رمضان ربن نو ایسا قسمت اسیا نہ اسیا یمن لمحاتن کریو قدر یمن ذہن کریو قدر واللہ یہ یوں جسا عبادت یت ربن فرمو تو کوتا ونیو یمن سواب بکوتا فرماو ہو دبو روز چھ رب سنی خاطر سدی امی قدر پانے روز یوں چھ سواب اتم نچ ریا نچ دکھاوٹ نچ تھک تھک یہ یوت عبادت یہ مز ریا کری گچھ روز در سرود میں سحر جو سحر کھمت ون سای باتھ روم وضو کرن کول کس کر کری چ واپس ان سوری ون کن گوس اب قطر گس اچھا سی آر پی ول پراڈ چال بے سے بول سے پراڈ رفل ہے تین اوڑ والے ما یو کس خوف چھ انسانس یہ میں بولنے وال نہیں یو کس خوف چھ انسان اللہ سے گلا ساتھ اندر ون چور منٹ یہ چون چونی ترش ترش کر
بس يهي شسا عبادت يمس بزي بوچو خوي بي خدا او فرمو ربن اسام لي وانا عجز به روز سمعني خطر ادي اجر پاني حضرت الله جل جلاله مگر میں روزن ہوں فلسف اگر روزن ہوں فلسف یہ سمجھاؤن لالکم تتقون تقوی تقوی کونسی بیریز آگون کونسن کچھلو آنون کونسن زیادی کرون کونسن لائیون کونسن کھمون رشوت رکھون رشوت دمون بددانتی کرون بیمانی کرون بیہیوئی کرون رمضان نموزیوت بنون وعد کرو ہمیش پڑو نماز انشاءاللہ کرو وعد انشاءاللہ یلی وعد کرو نا رب فرماؤن منستام گئی نا جگو نا ان چسکا گسن محمد رجبن غلام رسولن عبدالگنیو ہی میں کرتما ساتھ چکی من میانی دربار میں چھو پنی کبریوئی ہون قسم ببوچھی نے چانن گو نا اللہ من تاب و آمن و عمیل صالحن إلا يمو لقو غلط خو اتكا سنگا اتكا غلطة نازل كل بني آدم خطاون بني آدم چساري خطا بخير الخطائين التوابون بهترين خطا زدگو يمز گناه گود آو در درباري حضرت نادم رب تاون بيوم گوم اي غلط ظلم اي قرم میں نے او سی کرن میں گو غلط تاونے پیوم مگر منچر چوہن درواز اے رب بششانی دروار ایون کرد میانی گونہ نا آدم سبز گونہ گونہ اقرار کرن رب سین دروار کرن اگر امی انداز استیمو تنسل معاف کرن اس کرنا معاف رب العالمین ضرور کرن معاف مگر یہ گیسے براڑی توب آسو یہ گیسے آسو تاؤ بھئی نسوا تم کرسال ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ عزت جی رب العالمین آلو کرن بازا بازا ہر آج غزتی بازا بلے جوانا ترہن ویرین گویا گا لے بلے کیا نشتا بلے میں نہیں دارا بزرگا چا گویا گا لے اد گوئی گا لے تبانے گو خیر نجم کہا پروائی نہیں بلے میں نہیں دارا بازا بازا ہر آج خستی بازا گر کافرو قبرو بت پرستی ہی بازا قبر پرست چکا شجر پرست چکا پیر پرست چکا بدتی چکا شرکی چکا نافرمان چکا بے نماز چکا ولی میانی دربار ولی میانی دربار رب یہ کس دربارا رب فرماون قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ اتمن وانن بول دوبن یہ چھو دربارا ای درگہ ما درگہ نا امیدی نیس صد بار اگر توبہ شکستی بازا پارستی کرو پیورستی کرو توب رودک نڈنجی کے ولی آز کراز توب در دربار حضرت اللہ چانین گنہن کری مغفرت ذات زلجلال حضرت رب فرماون یہ مین رحمت تینے خطر یہ مین رحمت مین برکت میون مغفرت یہ چھو تینے خطر گرنگ سے پس تمن للذین یتکون تم چاہسن تقوی گزار تم چاہسن تقوی گزار یہ چھو گرنگ سے پس تو ام سے پس ویوتون الزکا ویوتون الزکا بیچ پن مال جاسن زکا دن وال مالشن منتھا ون زکا دن کیا
يم نماز پڑھ روز تھین حج کرن زکات دتن مالس نساوات پت نماز گئیس برباد روز گئیس برباد حج گوس برباد کنے لگس نہ یوتا ضروری نماز یوتا ضروری روز یوتا ضروری پنس مالس دین زکات ہر کنس نحض یمیس پانون خرید چھن پت زین پت وریس خرچوون مکان بنوون نیچس کرون خاندر گوڑنن یو سوری خرچاون پت اگر یمیس تیوت مال خوریو یوتی نصاب سواتی وانچس دپن روب میچین سوری ضرورت کی ڈائی پرسنٹ ڈائی پرسنٹ سجین آخر پر ہتس ڈائی روپی جات چھس مو رب منگے دوپنا سیچو زیونت بے جوتو زمین من زونت باگ ساوی بے کیا آوی کرت بینک بیلنس جمع ویل سے جمع کرت نا خرچو ات بریس نچو تی وولت ناک کور تی بوچت ناک مکان تی بنووت پنی کھسن تی واسن خطر نیت غیر تی بریس اندر اندر اگر یہ سوری مال سے خرچ گوی تل چن میں ضرورت اگر یہ سوری خرچن پت چا مال خوریو ہوئی بیکس اندر تل دی ایم میں ڈائی پرسنٹ ساڑ اڑشید گئی چھے ساڑ نمت گئی ساڑ ست نمت گئی چھے ڈائی رو پیشنے زور محمد شجاہ دمانگو رب العالمی اگر جتوتن روز کرین قبول کی حج کرین قبول کی یہ تو بوجھ میں سفز آست پڑھن نماز کرین قبول حضرت اللہ کیازی بنیادی رکن و مزل سے آخر رکن ترو یہ گو مال زکاة دنیا چھو تمن یم نصابس واتن گریبن چھو چھوٹی یمن کیہن چھو تمن چھو چھوٹی نا تمن تو شدیون تمن تو شدیون الذين ينفقون اموالهم بالليل والنهار ولا خوف عليهم ولا هم يحزنون یم اللہ تعالی سن دیتی مز خرچائے رب سن دیتی مز یہ خرچائے رب سی باتی اندر اچھوین چا نصابس ووت کھایا نہ ووت کھا یم خرچا بنا سی آج سے افطار پارٹی مسجد اندر افطار پارٹی ندیم صاحب نظیر صاحب کونسے ناز بنجی اللہ تعالی جدمت کونسے رب العالمین توفیقا یہ تیتی لائکی تھی دیم بوئی ہوتی مگر نا بنجی نا ناو ویزن کونسی یہ تک لگی چورن ساسن اٹھن ساسن دہن ساسن ناظر ربنی سوز مر چون خفیہ ابو بکر صدیق اس پر نبی رحمت ابو بکر چشو کینسا دیون در راہی حضرت اللہ مگر خفیہ چوب دیون پائیشن کونس لگ اتمس کیا باجی دوبن ہتس بچس دبن دون چھم رب سنی باتی اندر ونکا تھو یمی آتی دیم دی یترس گرس پتا لگی کیا یہ چھو رب گرس قبول کرو مرحبا کرس رسول اللہ فاروق ازم اس انن سوز بابان کی دوحل بن رہے لوکو وشا بچس یود دیون در رائی حضرت اللہ دیسا تو ہی تھی یوز بابان کی دوحل لے اس فرمو نبی رحمتن فاروق سیل دیون چھو چھو نینی پوٹ دیون دبن بلہ چھم گرز یہ رب سن قسم بوش دبن بدیم نہ ات اجرز گس بو امید بار میون بیا بو دی بس گس تمس گور جوش نو سدی گوز دین امس تی کور مرحبا رسول اللہ نہیں پورٹ دین است چھ اجازت خفیہ دین است اجازت مگر سوی اجازت جس فرمو محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وسلم رب العالمین بیان کرن مچپنی رحمت تینی خطر تمچن یم متقی آسن پرہیز گزار آسن ویوتون الزکا بے آسن پنی مالش زکا دن وال بے آسن رب سنی وات اندر خرچاون وال رب سنی وات اندر آسن خرچاون وال روایتن اندر آمد نبی رحمت صلی اللہ علیہ وسلم آئی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ خبر گئن دختر کوڑ زان مولی ہاں زان نا ویل کوڑ آسے انسے اس مول محمد رسول صلی اللہ علیہ وسلم فرمائیس فاطمہ کبرا ٹھیک چاکا
دوم ٹھیک ہے کیا دلی دوم کی ناز نا گبر کی وان دوم کیا زبن افطار ہت نزدیک واتن گھر نہ سن کہیں یا رسول اللہ گھر سن فرمیس فاطمہ ژٕ چھکھ نہ خوش جنت چن خاتون چھکھ ژٕ سردار سید النساء دوٚپُن خوش حظ چھس یا رسول اللہ بہٕ نہ چھس شکایت کران پننہِ خٲطرٕ پننہِ سرتاج علی سٕنٛدِ خٲطرٕ نہٕ کینٛہہ یا رسول اللہ فرمیس تیٚلہِ کیٛاہ دوٚپُن حسنین کریمین چھِ گِنٛدن شُرٮ۪ن سۭتۍ یِم چھِ روزدار یِم یِن وٕنۍ افطارس کِہیٖنۍ حظ چھُم یا رسول اللہ وہ معزز تھے زمانے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو اور ہم کھار ہوئے تاریخ قرآن اچھا بڑی بڑی تفسیر گرِ چھِ نا چھِ نا پرن وول چھُ پرن وول چھُ بٔڑ تفسیر کپٲرۍ تانۍ آیہِ عقل نجدِ رقم پننہِ خادِمہ اسفل فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دِژ منودی منودی دِژٕکھ فقیٖر آیہِ مِسکیٖن آیہِ نیتھنٕنۍ آیہِ بۄچھِ جایہِ تریشہِ جایہِ خرچاوان خرچاوان گٔے خاتوٗنہِ جنت رضی اللہ تعالیٰ عنہا افطار ییٚلہِ ووت اَتہِ چھِ تریشی یوت خادِمہ کینٛہہ چھا افطار خٲطرٕ دوٚپُن ییٚتہِ کیاہ دِمو اگر تُہۍ ژور آنہٕ بَچایو لَچھ بوٚد دِرہم کوٚروٕ خرٕے مُسافِرن اَندر غریٖبن اَندر اگر اکھ دِرہم تۄہہِ بَچاوے آو تَتھ آسہِ ہے کینٛہہ ژوٚٹ أنمٕژ افطار خٲطرٕ خاتوٗنہِ جنت چھَس فرماوان رۄبہٕ سُنٛد قسم ییٚلہِ ناد چھُ رۄبہٕ سُنٛد یِوان اَمہِ ساتہٕ چھُنہٕ پَنُن پانَس یاد روزان ییٚلہِ رۄبہٕ سُنٛد چھُ ناد یِوان پَتہٕ چھُنہٕ پَنُن پانَس یاد روزان ابو ہریرہ کرن بیان فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم فرماون مے ون رب کائناتن حدیث قدسیس اندر رب چھُ فرماون میانین بندن ون یا ابن آدم رب چھُ فرماون اے آدم سندیو اولادو اے آدم سندیو اولادو یا ابن آدم انفق انفق لک تُہۍ خرچٲیِو میانہِ وتہِ اندر تُہنٛزِ وتہِ اندر خرچایہِ حضرت اللہ رحمت حظ چھِ تِہنٛدِ خٲطرٕ یِم اکھ آسن مُتقی بیٚیہِ آسن خرچاون وٲلۍ درایہِ حضرت اللہ رب کوٗتاہ دِیکھ پتہٕ ضعیف رٮ۪وایتَس اَندر چھُ نفلَس چھِ فرضٕچ مٔزوٗرۍ فرضَس چھُ سَتھ فرضَن ہُنٛد مٔزوٗرۍ یہِ چھُ کمزور رٮ۪وایت دوٚپُن رۄبَن فرمو روزٕ چھِ میٛانہِ خٲطرٕ بہٕ دِمہٕ اجرت یہِ کوٚر نہٕ بیانٕے رۄبَن قۄرانِ مجیٖدَس اَندَر فرمو رۄب العالمیٖنَن تُہنٛدِ خرچاونٕچ مِثالٕے یِژھٕے تُہۍ چھُو اَکھ پھوٚل وَوان اَتھ چھُ سَتھ ہیلہِ کھالان رۄب العالمیٖن پَتہٕ چھُ أکِس أکِس ہیلِس ہَتھ ہَتھ پھٔلۍ کَڑان سَتھ ہَتھ پھٔلۍ تہِ چھُ دِوان رۄب العالمیٖن چھُنا دِوان سَتھ ہَتھ گَن وۄنۍ ییٚلہِ ماہِ رمضان آسہِ من جا دِلہِ حسنا فلحو اشرام صالحا تُہۍ خرچٲیِو میانہِ وَتہِ اَندر تۄہہِ پٮ۪ٹھ خرچایہِ حضرت اللہ جل جلالہ یہِ شیخ کٲملن وَنیو سانہِ علاقُک روزن وول اَسہِ پٮ۪ٹھ اکھ زٕ ترٛےٚ کِلوٗ میٖٹر ژرٛاڈ وَنان ییٚلہِ پوٚز ووٚنُن نہ تَتہِ کٔرہیس لاڈ گوٚبَل کٔرہیس لاڈ پوٚز وَننَس پٮ۪ٹھ ژرٛاڈ واتنٲو ژَلان ژَلان مگر تیٚلہِ تہِ تٔمۍ سٕنٛدِ یِم شُکہِ موٗجوٗد چھِنا دوٚپُن پھولَے وَوَت دہ پھٔلۍ بَونَے دولت بَرتَل وُبریٖن یٲری ژھانڈن والہِ یٲری کَری رۄب العالمیٖن ژٕ خرچاو رۄبہٕ سٕنٛدۍ وَتہِ اَندَر ژےٚ پٮ۪ٹھ خرچایہِ حضرت اللہ وۄنۍ اگر ژٕ بٔکیٖل بَنیوکھ ژےٚ کوٚرُتھ چَندَس گنٛڈ زٔمیٖنَس پٮ۪ٹھ پٮ۪ٹھٕے چھُ پَنُن دستہِ قۄدرَت بنٛد کَران چانہِ خٲطرٕ حضرت اللہ
شيخ كامل بانا تمن فولي بابك دوفل بوني دولت برتل وبرين زا خداي جتوي خرچن كتوي نيكي كاري خرابي نزا تھاوز لیکھت مین رحمت تین خطر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکر یت ماہ رمضان سندر تم کرک مغفرت سمیدوار تم کرک رحمت سمیدوار تم کرک ام کس برکت سمیدوار یم متقی بنن دن وال بنن اللہ تعالی سی بات اندر والذین هم بآیاتنا یؤمنون بے اسک میانن آیاتن پر ایمان بیاسک میانن آیاتن پہ ایمان ایماندار بنن مکمل ایماندار از یوت کی ماہ رمضان سندر نہ نہ یہ گچھ رونق روز انسان زندگی اندر انشاءاللہ رزق ذمہ دار چھ ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ رب العالمین کر سان ہمن تے گمن رسید رب العالمین سوج دہ در دنیا ہزار در آخرت رب العالمین آسان بیمار شفا حضر بیمار شفا گئی بیمار شفا لگتن تے بڑن بیمار شفا لا علاج بیمار شفا یمو سوال دعا کرم یمو سوال دعا کرم تمن تے شفا رب العالمین اگر سندر شے بیمار گری واری کوڑی شے یمن اللہ تعالی نے بخشش کرن رب العالمین تم کرو تمن کر پانی حفاظت تمن کر پانی رشت راوت رب العالمین تمن کر پانی رشت راوت رب العالمین کوڑی مالی کر پرد پوشی کوڑی مالی کر پرد پوشی گبر مالی کر ہدایت گبر مالی تے کر ہدایت گبر مالی تے کر پرد پوشی یہ جماعت سندر یم سے مہاجات تم کر روا یم سے مہاجات تم کر روا یم سے مہاجات تم کر روا یور ان والے ہیں حاجات کر روا یور ان والے ہیں حاجات کر روا رب العالمین یم گھر سندر بوزن یعنی ماج بین کوڑی من تا آواز واتن رب العالمین از کرتی ہیں حاجات روا از کرتی ہیں حاجات روا نیرن نیرن وان با اگز کلمات سوری یین ون یت اڑس گھنٹس یا گھنٹس اندر ماہ رمضان فضیلت یت مین محترم نذیر احمد صاحب یم بوزنا ان تو قرآن حدیث روشنی اندر انشاء اللہ وضاحت مقصد کر عرض تو وچھو اس سن قدر کیا چھ ماہ رمضان اس کتنا چھ مسلمان ماہ رمضان است پوچھنی یہ قوم کے سارا چھ وطن سہار کھیو کھیو نا کمی غرض بہن تروہن چودہن گھنٹن سے روزدار انس ہنگ مز مسیح کا کھین چن تر غرض سے جتو اس گس رضی گسن حضرت اللہ اس گس پنس رحمت اس پنس مغفرت اس امیدوار کرن ربی قائرا وہ یہ سہار مکلو کھیت گو ہوڑ اعلان سہار سا مکلو یہ ٹائم چھو مکلن روز سن سہار ٹائم یہ مکلن یہ دو آیتے پر شروع چھنا گا سر اتے پٹھو دعا گسن شروع یہ اکثر مسلمان چاٹن پٹھ سے لکھت آسن میڈیا سندر چھ یون مکلو ان کھیت وی یت نئیس دہس پگہ کس دہس اندر داخل گو کھین چین کورن بند زبان چھ پڑھن وبی سو من گدن نوئی تم ان شہر رمضان چھ یہ داخل ازکس دہس اندر یہ دپن وبی سو من گدن بس پگہ چین روزن ہز کر نیت نیت چھ زبان کی یم الفاظ کن جائے کتابیں بلہ مے چار دور وات بنیر اگر مے کان ہائی دی کن سائز سے دن کتابن کن جائے نیت دلک اراد اہن باقین دہن وتھین رات ٹور بج کھین وتھ ام سات نہیں وتھن کھانے ٹور بج وت امے خطر آج کھین تمہ سات ام سات کھونے کھانے وت امے موجود دلس مزہ اراد یہ گئی نیت زبان الفاظ دہراون بدت یمن چھ دلیل از رسول اللہ شروعات کر اس روزن کم سی بدت سی دعا بدت یہ دعا پڑھن تو بدت نم الفاظ مسنون نہ پڑھن یہ مسنون ویل پڑھو شروعات کم سی کور روزن بدت سی کور نا تھی ورنہ کران سے کہ شاباش اگر نہ دلیل نبی نش نہ تمو یہ ووت تنم اعمال بنیاد یہ گو دلک اعراد نیت اگر میں زبان الفاظ دہراو سب صحابہ نش نبی نش یہ بدت تیل یمن عظیم روزن ہن شروعات کور بدت سز کتیا گٹال گھن مے گئی پنہ دہ منٹ علاوہ تہ ون بہ مز کتیا گٹال دہس گھن وہ افطار کرن ام سات بیا بدت کر لس گلاس اتس اندر کھزر بین پھیرین بروٹ کن ووت افطار اہن ووت اللہ لک سن وبی کا آمن والے کا توکل والا رزق کا سب تھے نبی صلی اللہ علیہ وسلم
موضوع روایت اللهم لك الصمت وعلى رزقك افطرت يتيحد وبكس على رزقك افطرت بواريا دليلا بنمس پر تروار هندو مسلمانو ينسد ديش رسول الله تو وچو صحیح حدیث سندر فرمو رسسمو يا مسلمان کھون يا چون اس پڑھن گڈن شاباش بسم الله اكثر مسلمان چھن افطار کرنے بسم الله فور تم چھ پڑھن ہوے بدعتک دعا یت دلیل چھ نبی اس نش امسا بسم الله گسن مشت افطار کرنے وز پراڑے افطار وہ ٹائم برابر یہ دعا گسن پڑھن کہ یہ گو تیلی بدت سد کرن اختتام یمن روزن ہن شروعات تو اختتام بدت سد گس یمن ہن حال کیا يشن صاحب تھی رسول اللہ لہذا کر گیل میں افطار کرن اس کرو انشاءاللہ ونی وقت ٹائم افطار دد گلا اس چھ برون کھن افطار بوت اس انز بوت بسم اللہ ٹھیک ہے بسم اللہ تو لوگ چون ڈکرائے چو الحمدللہ مغلو چہ اتام اس راگ خوش غم سے وے مغلے گئیم تاز تاز گئی نا ون چھ ام پت پڑن دعا جو ثابت سو سچن لکن یاد ہی جس میں ثابت ہو دعا سچن اکثر مسلمانن یاد ہی ذهب الزماو وابتلت العروق وثبت الاجر ان شاء الله ذهب الزمان تريش سوتام لجمس بويل چاون مقلي مقلي نا ذهب الزمان تريش مقلي وابتلت العروق رغاز خوش غمز قطي اسن فورن ونگير اگتتار وثبت الاجر ان شاء الله امير اجر دي ذات رسول جلال حضرت الله رب العالمين كر ساري روز قبول سوين حاجات کرے روا رب العالمين اسم گوبي رب العالمين يا جماعت سندر يمن اولاد من سوز اولاد من اولاد من سوز اولاد ایغام کرنا آباد يا لا کرنا آباد مسجد کرنا آباد ایک کوئی ساتھ اس موقع ان شاء الله تم ساتھ کرو بیت اس ملاقات رب العالمين اس کے حوالہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ